ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت ایں، وفاتی ٹیم بی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اے، فبکا، ابو ہریرہ گریوگا لگی۔ یکی جست کن ابو ہریرہ، ما یبکیک؟ اے ابو ہریرہ، ترا کجام چیزے مرچی گریوائینگا ایں؟ تو ہما ابو ہریرہ ئے کہ تو درس حدیث واسطہ، اللہ رسول حدیثانی واسطہ، مسجد نبی واسطہ اصحاب صفہ گوما اتے، شمارا بشارت رستا، میدانانی توکا شما گونے، حضرا اللہ رسول شما گونے، گما شما گونے، نماز و جماعتاں شما گونے، ہر میدانا خوشی و گمانی توکا اللہ رسول تو گون بیتگے۔ مرچی ابو ہریرہ دنیا واسطہ گریوگائے، چی واسطہ تو گریوگائے؟ گڑا ابو ہریرہ یک جوابے داں۔ دوست و عزیزاں، مرچی ما شما وتی دل بستہ نوجوان دنیا واسطہ، ابو ہریرہ نوجوان جوابا گوش دارے۔ گوشی ابو ہریرہ، انی لا ابکی علی دنیاکم هذه، من اے دنیا یلہ دیگ واسطہ گریوگا نہ کہ من دنیا یلہ دیگ روگا، ولکن ابکی علی بعد سفری و قلت زادی، منا یک ہنچیں میدانیا روگی، منا یک ہنچیں راہیا روگی کہ آ آخرت سفریں، آخرت منزلیں، آہی واسطہ منی توشگ، منی زاد راہ کماں۔ صحابی رسول گوشگائیں کہ منی زاد راہ کماں۔ کجام صحابی؟ کہ آئی نماز، آئی عبادت گوں اللہ رسول پشتا، آئی معاملات گوں اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمراہیا بیگا، بلے دنیا حیثیتا ہچ پریشان نہیں، وتی آخرت واسطہ فکر کنگائیں۔ دوست و عزیزاں، مارا شمارا لوٹی کہ ما شما وتی آخرت فکرا ببیں۔